گوادر کو پانی دو، بجلی دو۔ نیلیں زرے کشا آبادیں گنجیں گوادر چہ کرناں تنیگیں۔ نہ سی پیک ءِ اربانی پروجیکٹاں ادا آپ ءِ جیڑہ گیش ءُ گیوار کت کتگ، نہ ہلکا چشیں دلپہک ءُ نیک نیتیں سروکے رستگ کہ اے جیڑہ گیش ءُ گیوار کت بکناں۔ گوادر ءَ ترا مشکل چشیں ہلکے برسیت کہ اودا آپ ءِ جیڑہ مہ بیت، بلے تحصیل جیونی چہ وتی نام ءَ کربلا انت۔ ادا پہ آپ ءِ لوٹ ءَ یاسمین، ازگل ءُ غلام نبی ءَ تیر جنگ بیت۔ روچ ءِ مرچی ہم ادا مستریں جیڑہ آپ انت، بلے شہری آبادیانی یک پائدگے ایش انت کہ اودا زہرشانی باں، کوکار ءُ جاک یا دگ ءُ راہ بند باں، اے ہال دیما کایاں، بلے شہری آبادیاں چہ کمیں گستا کوچگی دمگا بے آپی، بے آسراتی ءُ بزگی ءِ احوال باز کم دیما کایاں۔ اے وہدا تاہاپی، ترندیں ڈکال ءُ بزگی ءِ آماچیں دشت کرمی۔ واجہ مئے دشت کرمی۔ پیسرا ما آپ کنڈ ءُ ڈگاراں وارتگ، اوٹگاں وارتگ، انی اوٹگ کٹتگاں، 3 ماہ بیت کہ ما آپ ءِ واسطہ سک بے وڑیں کہ آپ مارا باضابطہ دیمی ءَ نیست، پہ نمازی وانگا نیست۔ او بلے مئے رہبر، مئے نمائندہ، مئے راج ءِ سوت ءُ سما نہ آں۔ آخر شما دگہ کارے کت نہ کنے، بلے قوم ءَ ترمپے آپ دات بہ کنے۔ دشت کرمی ضلع گوادر تحصیل سنسر ءِ یک گونڈیں علاقہ ءِ۔ کرمی ءِ چار میتگاں، امل بازار، فقیر محمد بازار، کودا صادق بازار ءُ کلر بازار۔ کرمی ءِ مردمانی آبادی تقریباً 400 بیت۔ مکران کوسٹل ہائی وے ءَ کہ چہ گوادر ءَ درکائیت دیم پہ 250 بارڈر ءَ روت۔ 250 بارڈر ءَ 4 کلومیٹر ساری رسگ ءَ پیسر یک کچائیں راہے کہ چہ کوسٹل ہائی وے ءَ جہلاد بیت، ہمے راہ کرمی ءِ میتگ ءَ روت سر بیت۔ اے جمپ ءُ جولیں راہ ءَ بندانی سرکپ ءُ ایرکپ ترا انچو ژند کن کہ تو گوش ئے بلاہیں پندے برتگ۔ اگاں ہور بیت گڑا داں ماہے روچ ءَ گیش اے راہ چو میرانی ڈیم ءَ چول جناں۔ اے ہند ءِ مردم پہ شہر ءِ روگ ءَ حیران باں۔ ہمے 10 کلومیٹر ءِ راہ بے روڈ ءَ گھنٹہانی سفرے جوڑ بیت۔ کرمی ءِ جیڑہ وَ سک باز آں، بلے اے ساہت ءَ چوشکہ سالے بے ہور نہ بیتگ ءُ ملک تاہاپ ءَ، کرمی ہم ڈکال ءُ تاہاپی ءَ وتی امبازاں زرتگ۔ السلام علیک براتاں، شما اے ویڈیو ءِ مقصد ءُ مول ءُ مراد اش انت کہ ما تاہاپ ایں ءُ مئے گورا آپ ءِ بازیں مشکلاتے ہستاں۔ ما اے گپاں جنیں دشت کرمی درابول ءَ چہ۔ دشت کرمی یک چار میتگاں، آ دشت ءِ آخری بازاراں۔ ادا چہ آدیم دشت کٹیت تو ایران سیمسر شروع بنت تو آخر ءَ دریا۔ نی اے چاریں میتگاں ہرچ میتگ ءَ 200، 300 لوگ انت۔ اے درائیں مردماں آپ نیست، اشانی آپ ہمے چات ءُ کانیگ انت۔ او کانیگ شما دیما ایش گندگ ات کہ بیگاہ شمال سر کنت بار دات ءَ، سہب ءَ ما روپن ءَ۔ باقی اے مئے گزارہ ءَ ہچ وڑا کنگا نیاں۔ بلے ما مجبور ایں، ما دزبندی کنیں گوں توامیں ادارے آں کہ مئے توار ءَ گوش بدارنت، مئے آپ ءِ مسئلہ ءَ حل بکننت۔ مردماں پہ وتی ءُ وتی مال ءُ دلوتانی زند ءِ رکینگ ءِ ہاترا اوٹگ ءُ کلانی تہا چات جتگ ءُ آپ کشگاں، بلے اے چات ءُ کانیگاں ہم مردمانی گزران نہ بوگ ءِ حساب ءَ انت، پرچا کہ اے کانیگ گھنٹہ ءَ 20 لیٹر آپ ءَ گیش دات نہ کناں۔ پمشکا سجہیں کسانیں زہگ ءُ زالبول ہمے کانیگانی سرا نشتگ ءُ آپ چکگاں۔ سہب ءِ 3 بجا بگر داں بیگاہ ءِ 7 بجا زہگ ءُ زالبول پہ ترمپے آپ ءَ کانیگانی سرا میلانکاں۔ اے جاورانی تہا ہم ادارگ چے کنگا؟ گڑا حال اش انت کہ ادارگانی تہا کرپشن ءِ بازار گرم انت۔ ڈکال پہ لس بلوچ ءَ زند ءُ مرگ ءِ جنگ انت، بلے پہ سرکاری دپترانی تہا نشتگیناں کیسگانی گرم کنگ ءِ موقع ءَ۔ بلوچستان ءِ پبلک ہیلتھ انجینئرنگ ادارہ گوادر ءَ 1 ارب کلدار ءَ گیش ءِ دزی۔ بلوچستان اسمبلی ءَ پیش کنگ بوتگیں آڈیٹر جنرل آف پاکستان ءِ آڈٹ رپورٹ ءِ رد ءَ گوادر ءِ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ 2018 داں 2021 ءِ میان ءَ مزنیں کساسے ءَ زرانی چیر کش ءُ کائی بوتگ۔ رپورٹ ءِ رد ءَ ادارگ ءِ تہا 59 کروڑ 18 لکھ کلدار ءَ گیش ءِ بچتگیں زرانی ہچ ریکارڈ نیست۔ رپورٹ ءِ رد ءَ 2018 داں 2021 ءِ میان ءَ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ ادارگ ءَ ایوک تیل ءِ ہرچ ءُ درچ ءَ بے ٹینڈر ءَ 49 کروڑ 23 لکھ کلدار چیر کشتگ۔ کہ اے راہبندانی بگیری انت۔ رپورٹ ءِ تہا گیشتر گوشگ بوتگ کہ پبلک ہیلتھ ءَ 2 کروڑ 30 لکھ ءِ ٹیکس ءِ زر ہم چیر کش اتگ۔ دیمتر ءَ گوشگ بوتگ کہ ڈکال ءِ وہد ءَ ادارگ ءِ نیم ءَ 3 کروڑ 84 لکھ کلدار ءِ ہرچ کنگ ءِ ہم ہچ وڑیں راستی پدر نہ بوتگ۔ اے رپورٹ پہ چار ءُ تپاس ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ءَ دیم دیگ بوتگ، بلے بے آپی ءِ اے جیڑہ چیا گیش ءُ گیوار بوگ ءَ نہ انت؟ اے جست ءِ پسو ءِ واستہ ما نزیکی کتگ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان بلوچ ءَ۔ ضلع گوادر ءِ آپ ءِ مسئلہ باز کوارین ءِ۔ ادا گوستگیں سال ءَ ہمے آپ ءِ سرا 7 ارب کلدار صرف آپ ءِ سرا خرچ بیتا، بلے آپ ءِ مسئلہ حل نہ بیتا۔ اگہ 7 ارب گوں ایمانداری ءَ، دیانتداری ءَ، یک ویژن یا یک پلاننگ ءِ گوما خرچ بیتین ءَ، مرچی آپ ءِ بحران نیستا۔ مرچی اورماڑہ بگر تک جیونی ءَ آپ ءِ سپلائی ءِ بھی مسائل ہستا اور آپ ءِ جند ءِ مسائل بھی ہستا۔ ادا شادی کور ڈیم ءِ انگہ پسنی مہلوک چینل ءَ آپ ورگا ایں، کر ءُ کش ءِ مردماں آپ پائپ لائن نیست ءِ۔ ادا سوٹ ڈیم ءِ، ادا کر ءُ کش ءِ بازیں جاگہ پائپ دیگ بیتگاں، بلے آپ نہ اور سیدھا گوادر ءَ ضرور آئیگا ایں، بلے کر ءُ کش ءِ دیہات بازیں محروم ایں۔ آنکاڑا ڈیم نے وتی مدت آئی ءَ گوستا، ابھی نی ناکارہ ایں۔ او اے جیونی، تحصیل جیونی و تحصیل گوادر ءِ بازیں میتگانی انحصار گوں آنکاڑا ڈیم ءَ ایں، و آنکاڑا ڈیم ءِ نی طبعی عمر ءِ حساب ءَ نی ختم ایں اور اگر مزید مبی باز مسائل با۔ اورماڑہ ءِ آ بسول ءِ ہما مشینانی سر، بورنگ ءِ سر ءَ، بورانی سر ءَ آ بھی یک بورے چلگا ایں و باقی آنی بھی صورتحال تسلی بخش ایں، ہمے واسطہ آپ ءِ مسائل ہستاں۔ اے سلسلہ ءَ کوشش کنگا ایں کہ با تحصیل اورماڑہ ءِ کہ مسائل آں، آیاں حل بکنے، پائپ لائن ءِ مسائل آں، دگہ واٹر اسٹیشنانی مسائل آں۔ ہمے پیما شادی کور ڈیم کہ بازیں علاقے کنیکٹ نہ آں، کنیکٹ بکنیں کہ کر ءُ کش ءِ مردم آپ بدیں۔ کلاچ ویلی ءِ پورا شادی کور ڈیم ءَ چہ پورا سردشت و کلاچ ءِ 2 ارب، 2.5 ارب روپے پروجیکٹ ءَ بھی شروع کنگ بیتا۔ انشاءاللہ شادی، سوٹ ڈیم ءِ کر ءُ کش ءِ میتگاں آیاں آپ سپلائی شروع کنگ بہ بی، بیلار ڈیم ءِ کر ءُ کش ءَ آپ شروع کنگ بہ بی۔ ہمے پیما آکاڑا ڈیم کہ ختم ایں، ما متبادل چے بندوبست کت کنیں۔ اے حوالے سوٹ ڈیم ءَ چہ بھی علاقے آپ ءَ چتو بہ دیں، سوٹسر ءِ بورنگ بیت کناں نہ کناں، آئی سرا بھی ما مشورہ کنگا ایں۔ ہر جاگہ کہ آپ ءِ ذخیرہ آ، آپ ءِ سپلائی مسئلہ ایں، ما آئی سرا کار ایں۔ ہر جاگہ آپ ءِ سپلائی نہ، اودا ما چتو آپ ءِ بندوبست بکنیں، ایشی سرا بھی ما کار کنگا انشاءاللہ۔ ہر جاگہ پائپ لائن نہ، اودا پائپ لائن دئیگ ءِ انشاءاللہ کوشش ما کنگا ایں۔ اور انشاءاللہ ہمے کہ واٹر اسٹیشنانی مسئلہ ایں، اودا ہمے کنگا ایں۔ فیول ءِ بازیں ماہانہ اخراجات ایں، ایشی سرا ما سولر ءِ سرا کوشش کنگا ایں تاکہ فیول ءِ خرچہ بہ بچے، لوڈ شیڈنگ ءِ وجہ چہ کہ آپ ءِ بحران بھی اے مسئلہ حل کنگ ءِ واستہ ما وتی اسٹیشن ءَ سولر سسٹم بکنیں تاکہ ما اے لوڈ شیڈنگ ءَ چہ عذاب ءَ چہ بہ بچیں اور فیول ءِ اخراجات ہم بہ بچیں۔ ما کوشش کنیں کہ ضلع گوادر ءِ کہ آپ ءِ مسئلہ ایشاں وتی خرچ حل بکنیں و ہمے قدر قوم ءِ وسائل ءَ قوم ءِ سرا ایمانداری گوں ما خرچ بکنیں تاکہ قوم تکلیف مہ بی۔ انشاءاللہ ما قوم ءَ امید دلائیناں، انشاءاللہ ما کوشش کنیں کہ قوم ءِ آپ ءِ مسئلہ ءَ ما جلد از جلد چند سالانی توکا ہمے قدر مئے وسا بی انشاءاللہ ما حل کنگ ءِ کوشش کنیں انشاءاللہ۔ تن، ڈکال، بزگی و بے وسی۔ اے کسہ ایں نیلیں زر ءِ کش ءَ آبادیں گنجیں زر گوادر ءِ۔